اوپر دیکھو، سامنے۔ بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. آمنت بالله، صدق الله العظيم. جزاک اللہ جی، ماشاء اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تو جی مزید تھوڑی جی بریفنگ دینے ہیں اس بارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج نی جیہڑی اپنا ایک پریس بریفنگ ہے، اس نا بیسکلی دا مقصد یہ ہے کہ جیہڑے انجمن تاجراں نے الیکشن ہوئی رہے، السلام علیکم۔ الیکشناں واسطے جیہڑی اس وقت تک پیش رفت ہوئی ہے، اس وقت تک جیہڑے حالات ہیں، اس وقت تک الیکشن کمیشن کی طرفوں یا ساڑی طرفوں یا دیگر امیدواراں کی طرفوں کیا کچھ ہویا یا کس حد تک معاملات ہوئے، وہ سارے اساں تفصیل نال اس نے ریلیٹڈ۔ یہ دراصل بیسکلی اس خط نی کاپی ہے، جیہڑا خط اساں الیکشن کمیشن کی لکھیا، پرسوں لکھیا سی تے کل باضابطہ اساں تک پہنچایا۔ کہ اساں ایک تحفظات پر مبنی اساں ایک لیٹر لکھیا سی انہاں کی، کہ اے ساڑے تحفظات ہن یا اے چیزاں حقائق پیش آئے، اے فیصلے ہونے دے، انہاں فیصلے پر عمل درآمد نہیں ہویا، اے زبان ہونی دی ہے، اے چیز نہیں ہوئی۔ تو برائے مہربانی اس نے جیہڑا ہے اساں کی جواب پایا جانا ہے، اس بات کو ضرور کیتا جائے، اس کے بعد کیا کیتا جائے کہ اساں میٹنگ کی جائے۔ آخری لفظ، آخری جملہ لکھیا کہ انجمن تاجراں تک سواری نال کیا کرو، تساں میٹنگ کرو، میٹنگ کرنے تو بعد اساں نال ڈسکشن کرو کہ یہ کیا ہوئی گیا۔ یہ اس لیٹر نی کاپی جیہڑا اساں کل رابطہ نہیں کیتا سی، اج اس کی جنرل شکل وچ، سمپل فارم وچ اساں تساں واسطے کندا دا تساں تفصیل نال پڑھی گھنسو۔ السلام علیکم جی۔ جی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے 12 جنوری کی اساں ایک میٹنگ کیتی ہے پیار ہوٹل وچ۔ اس وچ مرکزی انجمن تاجراں نے عہدیدار، شکور صاحب صدر، صاحب جنرل سیکرٹری، شکور پاچا صاحب سینئر صدر، میں شہزاد عظیم سیکرٹری اطلاعات، اساں کلچر بندے ساں، نال خان اکرام صاحب۔ تے اس تو اساں کیا کیتا کہ چھ بندے ممبر الیکشن کمیشن منتخب ہوئے، انہاں نال ساڑی میٹنگ ہوئی ہے، انہاں کی اساں ریکویسٹ کیتی ہے، ذمہ داری سونپی ہے، انہاں اس کی قبول کیتا کہ ٹھیک ہے، اساں الیکشن نا پروسیس شفاف تا منصفانہ انداز وچ کرنا پڑا سا۔ اتھے نال ہی اساں تجویز پیش کیتی ہے کہ شکور صاحب چیف الیکشن کمشنر واسطے علاقے نی معتبر شخصیت، پلس علاقے نی جیہڑی کہ عوامی عہدے پر بیٹھے ہوئے نے، چیئرمین چوہدری نعیم صاحب، انہاں ناں پیش کیتا گیا کہ اساں آلریڈی انہاں نال گل کیتی ہے، انہاں اس نے پر حامی بھری ہے، باقی او بیرون ملک ہن، لیکن چند دناں چ واپس آئی گئے سن، چیف الیکشن کمشنر انہاں کی رکھیا گیا، نال ہی سیکرٹری رکھیا گیا۔ انہاں اس گل نا وی اتفاق کیتا کہ اساں اس گل کی کری نساں۔ اس موقع پر 12 تاریخ اساں انہاں کی عبوری ووٹر لسٹ، عبوری آئین نی کاپی وی مہیا کیتی ہے۔ اے عبوری ووٹر لسٹ ہے، جیہڑی منتخب باڈی نی، موجود باڈی نی ذمہ داری ہونی ہے۔ اساں اپنے تے اے ووٹر لسٹ تیار کیتی ہے۔ اس ووٹر لسٹ کی چیک کرو، اس کی مسترد کرو، مختلف دکاناں پر دیو، فوٹو کاپی تے دکاناں پر دیو، تاکہ تازے لسٹ چیک کرن، ٹھیک ہے۔ تکنے تو بعد جیہڑا بھی رجحان ہے، جیہڑی کمی بیشی ہے، وہ دور ہوئی ہے۔ اس تو بعد نال اساں انجمن واسطے، آئندہ واسطے، ایک نظم و ضبط برقرار رکھنے واسطے اساں ایک آئین لکھیا، مناسب الفاظ وچ، مناسب انداز وچ۔ آئین کاپی بھی فراہم کرساں۔ یہ بھی عبوری آئین ہے۔ چلو، اس کے تحت اساں کوئی گلاں قبل از انتخابات طے کری گھننے آں۔ دیگر جیہڑی اسی حتمی منظوری ہے، وہ الیکشن تو بعد جیہڑی باڈی منتخب ہوسی، وہ اس کی اپنے انداز وچ اس کی فائنل کرسی۔ 12 تاریخ تو بعد، 12 تاریخ تو بعد 19 تاریخ، 19 تاریخ انہاں اپنی میٹنگ کیتی ہے۔ 12 تو 19 تک انہاں نی کیا ڈسکشن ہوئی ہے، اساں نہیں پتا۔ 19 تاریخ انہاں ایک پریس کانفرنس کیتی ہے، ایک ویڈیو بیان جاری کیتا، تساں ساتھی حضرات اس کو آگاہ ہوسو۔ اس نے وچ انہاں رکنیت سازی نا ایک نواں فارمولا شروع کیتا۔ رکنیت سازی، مطلب، وہ جیہڑی اساں عبوری لسٹ انہاں کی مہیا کیتی ہے، یا جیہڑا ایک عام طریقہ کار ہے دنیا پوری نے اندر، پاکستان نے اندر، آزاد کشمیر نے اندر، جیہڑا الیکشن نا طریقہ کار ہے، عام طریقہ کار ہے، اس کی انہاں ریجیکٹ کری، انہاں ایک نواں طریقہ کار شروع کیتا کہ کیا کرو جی، تمام تاجر، تقریباً 960، 70 دکان ہے، 960، 70 ووٹ ہے، اس سارے تاجر سبت مارکیٹ نی دکان پر جان، اتھوں جناب 50 دناں مزید فارم گھنن، اس مزید فارم کی پر کرن، اس نے پر دو عدد پاسپورٹ سائز فوٹو لان، اس تو بعد اس نے نال شاید آئی کارڈ نی کاپی لان، دو عدد گواہاں کولوں یہ تصدیق گھنن کہ میں واقعی دکاندار ہاں۔ اس تو بعد جائی تے او فارم واپس اتھے جمع کران، اتھوں او ایک پرچی جاری کرسن، اس پرچی دی بنیاد پر بندہ ممبر بنی گیا، او بندہ رکنیت اس نی آئی گئی ہے انجمن تاجراں نی، او بندہ ووٹ پائی سکنا ہے۔ اساں اس غیر معروف، غیر معقول، پیچیدہ عمل نی سخت مذمت کیتی ہے، شدید تحفظات نا اظہار کیتا۔ فی الفور اساں اگلے دن 19 تاریخ انہاں کم کیتا، 20 تاریخ اساں کیا کیتا کہ چند ممبران نے الیکشن کمیشن نال ملاقات کیتی، باضابطہ ملاقات کیتی، صدر صاحب موجود سن، شوکت پاشا صاحب سینئر صدر موجود سن، اساں موجود ساں، انہاں نال ملاقات کیتی تے انہاں نال یہ اساں تحفظات نا اظہار کیتا، انہاں کی اساں بریف کیتا کہ اساں پر یہ چیز، یہ طریقہ کار جڑا نا قابل قبول نہیں ہے، نہ یہ قابل فہم ہے، نہ یہ قابل عمل ہے۔ اس نے پھر انہاں اساں کی یقین دہانی کرائی کہ چلو ٹھیک ہے، تساں نی گل اساں سنی گھدی ہے، اساں خیالات نال، تحفظات نال اساں اتفاق بھی کرنے ہیں، لیکن اساں کی جڑے باقی ممبران الیکشن کمیشن ہیں، انہاں نال بھی ملی تے انہاں نی مشاورت نال اساں فیصلہ کرساں۔ انہاں نی مشاورت نال اساں فیصلہ کرساں۔ اس تو بعد او فیصلہ انہاں کدوں سنایا اساں کی؟ 23 جنوری جمعے والے دن اساں کی دعوت دتی گئی ہے کہ تساں اچھو، ملک سکندر صاحب جڑے ممبر الیکشن کمیشن بھی ہیں، انہاں نے پکوئی سینٹر تساں اچھو۔ 23 جنوری جمعے والے دن اساں کی انہاں انوائٹ کیتا، اتھے اساں گئے ہاں۔ اتھے دیگر بھی جڑے امیدوار ہیں، جنہاں بارے چ میرا واضح موقف ہے، تساں بھی سمجھدار بندے ہو کہ او حتمی والے امیدوار ہے ہی نہیں ہیں۔ حالے حتمی الیکشن شیڈول جاری نہیں ہویا۔ الیکشن شیڈول کے مطابق جڑا جاری ہوسی، کاغذات نامزدگی جمع کروانے نی آخری تاریخ تے آخری ٹائم تک کوئی بندہ نہیں آکھی سکنا کہ کہڑا امیدوار فائنل ہے۔ کاغذات جڑے جمع ہوسن، فیس جمع ہوسی، آخری ٹائم اس نے پورا ہوسی، اس تو بعد جڑی حتمی فائنل ہے امیدواراں نی لسٹ جاری ہوسی، او امیدوار ہونے، او امیدوار ہونے۔ جبکہ قبل از وقت ہی چند بندیاں خواہشاں اظہار کیتا، جس طرح انہاں سوشل میڈیا پر اعلان کیتا، انہاں کی بھی امیدوار کاؤنٹ کری تے انہاں ساڑے مقابل بھاری ہویا اتھے اپنا اس میٹنگ وچ۔ اس میٹنگ وچ کیا ہویا، جڑی جمعے دن میٹنگ ہوئی ہے، اس میٹنگ وچ انہاں اساں کی تمام امیدواراں کی پوری عبوری ووٹر لسٹ جڑی اساں انہاں کی پرووائڈ کیتی سی، اس نے اپنا سائن کری تے تمام امیدواراں کی کاپی فراہم کیتی ہے۔ پوری عبوری آئین جڑا انہاں نے فراہم کیتا سی، اس نے پھر بھی انہاں سائن کر تے اساں کی کاپیاں فراہم کیتیاں۔ تے نال اس گلے پر دعائے خیر ہوئی ہے، حاجی شفیق الرحمان صاحب دعا منگی ہے۔ اس گلے پر اتفاق ہویا، بحث و مباحثے کے بعد اس گلے پر دعائے خیر ہوئی سی اینڈ پر کہ ٹھیک ہے جی، رکنیت سازی والا عمل بھی جاری رہن دیو، اس کی بھی سٹاپ نہ کرو، رکنیت سازی والا عمل بھی جاری رہن دیو، تے نال ہی اپنا یہ ووٹر لسٹ بھی اساں فراہم کرنے پے ہاں، سب خرید ہے، اس ووٹر لسٹ کی بھی چیک کرو، اس ووٹر لسٹ کی بھی چیک کرو۔ 30 تاریخ تک ٹائم ہے، جڑا اساں آلریڈی اعلان کیتے ہیں، 30 تاریخ تک ٹائم ہے، ووٹر لسٹاں درستی نا، ووٹر لسٹاں نا 30 تاریخ تک ٹائم ہے۔ تے اساں کیا کرو ساں کہ 30 تاریخ اساں کیا کرساں کہ اساں جڑی رکنیت سازی نے فارماں تو جڑی لسٹ بنسی، اساں اس نال بھی، تے یہ جڑی لسٹ ہے، اساں اس نال بھی موازنہ کرساں۔ موازنہ کرنے تو بعد اساں میڈیا نی موجودگی وچ، میڈیا کی بھی انوائٹ کری، بلائی، اساں کیا کرساں کہ اساں ایک حتمی لسٹ جاری کرساں۔ انہاں دوواں لسٹاں نا موازنہ کری، انہاں دوواں لسٹاں وچ جڑے نقائص موجود ہیں، انہاں کی ختم کری تے اساں ایک حتمی ووٹر لسٹ جاری کرساں تاکہ کسے بندے کی کوئی اعتراض نہ ہوئے۔ بار بار اس عمل نے دوران الیکشن کمیشن کی طرفوں ایک یہ بھی اعلان ہونا رہیا کہ اساں چاہنے ہاں کہ عمل ایسا شفاف ہوئے کہ ساڑے پر انگلی نہ اٹھے، ساڑے پر اساں جڑی ذمہ داری سونپی گئی ہے، اساں اس کی اللہ کے حاضر ناظر رکھی تے ایمانداری نال تے منصفانہ انداز نال پورا کرنا چاہنے ہاں، تاں ہمارا سسٹم ہویا۔ اس دن اس گلا پر دعائے خیر ہوئی ہے کہ ووٹر لسٹ بھی آ گھنو، عبوری آئین نی کاپی گھنو، اس کی بھی نظر مارو، اس نے وچ بھی جڑی کوئی کمی بیشی ہے، اس کی دور کرنا ہے۔ تے اس تو بعد نال نال اپنا جڑا ہے نا رکنیت فارم والا پروسیس بھی جاری رہن دیو۔ 30 تاریخ اساں انہاں نا موازنہ کری تے ایک بہتر لسٹ یا حتمی لسٹ جاری کرساں، تے اس نے مطابق کیا ہوسی، الیکشن ہوسی۔ نال ہی اتھا سوال کیتا گیا کہ جڑی پرچی دا ذکر ہوئی رہیا کہ جڑا بندہ رکنیت سازی گھنسی، اس کو پرچی جاری کیتی جاسی، اس کو رسید جاری کیتی جاسی، آیا وہ رسید حتمی ہے یا اس پر ووٹ پیسن؟ انہاں آخیا نہ، اس پر ووٹ نہیں پین لگے۔ وہ بندہ وہ آیا، ووٹ پیسن ووٹر لسٹ پر۔ یہ بندہ پرچی گھنی آیا، لیکن اس نے کول ووٹر لسٹ اس ناں نہیں ہے تو بندہ ووٹ کاسٹ نہیں کری سکنا۔ ووٹ بندہ کاسٹ وہی کرسی جس بندے نا نام ووٹر لسٹ وچ موجود ہے، جس کی دکان بازار کے اندر موجود ہے۔ اس گلا پر دعائے خیر ساڑی ہوئی، اختتام ہوئی گیا میٹنگ نا۔ اس تو بعد اگلے ہی دن 24 جنوری بروز ہفتہ پنج ممبران الیکشن کمیشن، چھیاں وچوں ایک ممبر صاحب ارادہ سن، پنج ممبران الیکشن کمیشن کیا کیتا کہ چکسواری پریس کلب وچ پریس کانفرنس بھی کیتی ہے، ویڈیو بیان بھی جاری کیتا تے نال ایک اعلامیہ بھی جاری کیتا ہے۔ اس اعلامیہ نے اندر چند انہاں شرائط بھی بیان کیتیاں تے پلس تھوڑا جہا شیڈول نا بھی نقشہ انہاں بیان کیتا ہے۔ اتھے انہاں جڑی ساڑی اس تو اگلے روز جمعے والے دن جو کچھ ساڑے نال ہویا، جس گلا پر دعائے خیر ہوئی ہے، اس نے بالکل برخلاف، برعکس انہاں اتھے گل کیتی ہے، وہ اعلامیہ جاری کیتا۔ اس جڑا تحریری اعلامیہ ہے، اس نے تکیا ہوسی، تساں بھی سوشل میڈیا پر شیئر کیتا ہوسی، اس نے اندر یہ گل لکھی گئی ہے کہ لسٹ جیہڑی بنسی، او رکنیت فارم نے تحت ہی بنسی۔ جس بندے کول پرچی ہوسی، او بندہ ووٹ پاسی، تے اساں ووٹ پاساں، چاہے ووٹ کم ہوئن یا زیادہ ہوئن۔ جیہڑے بندے تھوڑے رکنیت سازی کنن، 950 تقریباً بندہ آ رہا ہے، 950 ووٹ ہے، اس نے وچ بھاویں 400 بندہ کننا، بھاویں 200 بندہ کننا، بھاویں 300 بندہ کننا، یعنی جتنے بندے رکنیت سازی کنسن، رکنیت سازی نے فارم فل کرسن، او بندے ہی ووٹ پاسن۔ جبکہ ساڑی گزشتہ روز، اس تو ایک دن پہلے اس گلا پر دعائے خیر نہیں سی ہوئی، چھ نے چھ اراکین الیکشن کمیشن اتھا موجود سن، تے اس گلا پر دعائے خیر نہیں سی ہوئی۔ پھر اساں دوبارہ انہاں تو رابطہ کیتا، یعنی بار بار اساں انہاں نال رابطہ کرنے رہے ہاں کہ تساں اے کیا کری دیو، اے بیان کیاں چینج ہوئی گئے۔ اس تو بعد اس لیٹر نے مطابق اساں آخری طور پر، آخر چ اساں انہاں کی ترے جیہڑے نا آپشن دتے نے یا تریاں گلاں نا مطالبہ کیتا ہے۔ پہلا مطالبہ یہ ہے کہ جیہڑا 12 جنوری کی ساڑا فیصلہ ہویا سی کہ اس ووٹر لسٹ کی شائع کیتا جاسی، اس ووٹر لسٹ کی شائع کیتا جاسی، اس نے اندر جیہڑی بھی کمی پیشی ہے وہ دور کیتی جاسی منصفانہ انداز وچ۔ اس تو بعد ووٹر لسٹ کی فائنل کری، تے فائنل کرنے تو بعد اساں الیکشن کرواساں۔ پہلا تو ساڑا مطالبہ یہ ہے کہ جیہڑا ایک طریقہ کار دنیا نے چلنا پیا، جیہڑا طریقہ کار قانون آئین نے تحت ہے، جیہڑا طریقہ کار انسانی عقل فہم چ اچھنا آیا، اسے طریقہ کار کی اپنایا جائے۔ دوآ یہ سی کہ جیہڑا اساں 23 جنوری کی جمعے والے دن ملک سکندر صاحب نے اساں پکوائے سینٹر پہ جیہڑی سی اس گلا پر ساڑی دعائے خیر ہوئی ہے کہ یہ ووٹر لسٹ بھی چیک کرو، ووٹر لسٹ بھی چیک کرو، پلس اپنا رکنیت سازی والا پروسیس بھی جاری رہن دیو۔ اساں انہاں دوواں کی موازنہ کری تے، انہاں دوواں کی چیک کری تے اساں ایک بہتر لسٹ تیار کرساں۔ اساں اس گلا پر بھی اتفاق کیتا، ٹھیک ہے جی، یہ بھی گل اساں کی قابل قبول ہے۔ تریا ساڑا اے انہاں نال ایک بیٹھک ہوئی ہے مزمل منڈی وچ، اتھے اساں ایک ہور آپشن پر بھی اتفاق کیتا یا ایک ہور آپشن دتا، جس نے پر انہاں، مطلب ہے کہ انہاں خود آپشن دتا تے خود ہی اس تو مختلف آپشن یہ سی کہ انہاں دوواں لسٹاں کی ریجیکٹ کرنے آں، یہ مطلب ہے کہ جیہڑی عبوری ووٹر لسٹ ہے اس کی ریجیکٹ کرنے آں، جیہڑی رکنیت سازی ہوئی گئی ہے، جیہڑے فارم جمع ہوئے نے انہاں کی ختم کرنے آں، ایک تھرڈ بندے نی ڈیوٹی لانے آں، غیر جانبدار بندے نی، چاہے وہ سرکاری ہوئے یا پرائیویٹ ہوئے، کسے ایک متفقہ بندے نی ڈیوٹی لانے آں۔ وہ بندہ کیا کرنا ہے، شاپ ٹو شاپ جائی تے ہر دکان کی نوٹ کرے، نوٹ کرنے تو بعد وہ ایک لسٹ مرتب کرے ود ان ڈیز، ٹھیک ہے۔ اس لسٹ کی مڑی اساں مشتہر کرساں تے تمام بندے اس کی تکی کرو، جس قسم کی کوئی اس پر اعتراض ہے یا جیہڑا بھی ووٹ درج نہیں ہے، وہ درج کرائی دینا ہے۔ اس طرح بھی اساں لسٹ فائنل کری کنے آں تاکہ ساڑا الیکشن پروسیس اگے ٹری سکے۔ کیونکہ پہلے ہی سٹیپ پر چلتے پئے آں، پہلا سٹیپ کیہڑا ہے؟ ووٹر لسٹ کی تیاری۔ جس ویلے تک یعنی 12 تاریخ الیکشن کمیشن مقرر ہویا، ممبران الیکشن کمیشن مقرر ہوئے، اج تاریخ 28 ہوئی گئی ہے، اس ویلے تک ووٹر لسٹ پر یہ اتفاق نہیں ہوئی سکیا کہ ووٹر لسٹ کس طرح بنسی۔ یہ ساری روداد ہے، 12 تاریخ تو گنی تے اج 28 تاریخ ہوئی۔ اس نے وچ نال اساں تھوڑا جہا مزید ہور بھی لکھیا کہ ووٹر لسٹ اساں کس طرح تیار کیتی ہے۔ ووٹر لسٹ اساں، میں پہلے بھی یہ موقف اختیار کری چکیا انہاں نے سامنے کہ اساں کسے بھی جگہ یہ بیان نہیں کیتا کہ یہ ووٹر لسٹ 100 بٹا 100 درست ہے۔ دوئی گل، اساں کسے بھی جگہ یہ موقف نہیں اختیار کیتا کہ کسے ہی ووٹر لسٹ کے مطابق الیکشن کروایا جائے۔ یہ عبوری ووٹر لسٹ جس طرح سرکاری سطح پر یا حکومتی سطح پر الیکشن ہونا ہے تو نادرا پرووائیڈ کرنا ہے الیکشن کمیشن کی۔ الیکشن کمیشن اس کی مڑی مشتہر کرنا ہے۔ مشتہر کرنے کے بعد جتنے بھی امیدوار اسمبلی ہونے ہیں، جتنے لوکاں کی انٹرسٹ ہونا ہے، وہ اس کے اندر ووٹر نا اندراج بھی کروائی سکنے تحت قانون، ووٹر نا اخراج بھی کرائی سکنے تحت قانون۔ اسی طرح اساں ایک عبوری ووٹر لسٹ انہاں نے حوالہ کیتی ہے۔ اس ووٹر لسٹ کی تکو، تکنے تو بعد اس کی مشتہر کرو، سوشل میڈیا پر بھی شائع کرو۔ اس تو بعد چار چھ بازار نے اندر فوٹو کاپی دی دکاناں پر بھی دئی اوڑو۔ جس بندے کی بھی انٹرسٹ ہے، پوری فوٹو کاپی، پوری لسٹ گھننا چاہنا ہے، تاں بھی گھنی گھنے، مخصوص کسے اپنے موٹر نی، اپنے ٹریڈ نی گھننا چاہنا ہے، تاں بھی جائی گھنے، تے چیک کری گھنے۔ تے جیہڑا اگر اتھے دکان نہیں ہے، تساں کول باقاعدہ تحریری اعتراض آنا ہے کہ بھائی یہ دکان کونی ہے، اس ووٹر لسٹ کے اندر کیاں لکھی گئی ہے، تساں اس کی چیک کرو، اگر واقعی نہیں ہے تو اس کی ختم کری اوڑو۔ اسی طرح اگر کوئی بندہ آنا جی کہ یہ دکان موجود ہے لیکن ووٹر لسٹ کے اندر لکھی ہوئی نہیں ہے، تساں اس دکان کی چیک کرو، اگر مطلب ہے کوئی دکان موجود ہے، ووٹر لسٹ کے اندر نہیں لکھی گئی، اس کو تساں درج کری گھنو، جیہڑا عام طریقہ کار چلنا ہے۔ رکنیت سازی پر جیہڑا فارم ہے، اس نے پر ساڑے تحفظات ہن۔ تساں بھی سمجھدار بندے ہو ماشاءاللہ، صحافی ہو۔ رکنیت سازی سیاسی جماعتاں نی ہونی ہے، سیاسی جماعتاں نی ہونی ہے۔ کیاں سیاسی جماعتاں رکنیت سازی کرنی ہیں کہ کسے بھی علاقے وچ کسے ایک سیاسی جماعت نے کارکن نہیں ہونا، کسے ایک سیاسی جماعت نے سپورٹر نہیں ہونے، مختلف سیاسی جماعتاں موجود ہونیاں، نون لیگ، پی ٹی آئی، پیپلز پارٹی، جماعت اسلامی، فلاں فلاں جیہڑیاں بھی ہے، وہ پھر اپنی اپنی رکنیت سازی کرنی ہیں انٹرا پارٹی الیکشن واسطے۔ اپنے ووٹراں کی یا اپنے کارکناں کی جمع کرنے واسطے، انہاں کی عہدے دینے واسطے، انہاں کی ذمہ داریاں تقسیم کرنے واسطے وہ کم کرنے۔ اس چکسواری بازار نے اندر اگر دو، ایک تو زائد، دو، ترے، چار انجمن تاجراں ہون نا، تو پھر رکنیت سازی نی تک بننی ہے یا کنیکشن ہے کہ ٹھیک ہے جی، رکنیت سازی ہوئی رہی ہے، ہر تنظیم، ہر انجمن کیا کری رہی ہے، اپنے اپنے ووٹر پاک کری رہی ہے۔ جد اساں پہلے اتھے دو انجمن تاجراں موجود سن یا انہاں نے وجود قائم سی اپنی اپنی جگہ، لیکن جس ویلے اساں الیکشن کمیشن نا تعین کیتا تو اساں دوواں تنظیماں تو ترے ترے معتبر بندے جنہاں پر انہاں رضامندی نا اظہار کیتا، اساں انہاں کی اکٹھیاں کیتا۔ یعنی ساڑا مستقبل نا اے ہدف سی، ساڑا اے ٹارگٹ سی، ساڑی اے خواہش سی کہ اج تو بعد چکسواری نے اندر انجمن تاجراں اکی ہونی چاہیے۔ او باضابطہ آئین نے تحت، قانون نے تحت منصفانہ انداز وچ ہے، جس کی بھی تاجر ووٹ پان، جس کی بھی تاجر نمائندگی دین، او بندہ نمائندگی کرے۔ جس ویلے انجمن تاجراں ہک ہے، پھر آئین نے اندر اساں عبوری آئین نے اندر اساں ووٹر اپنا رکنیت نی بھی اشتہار نی تعریف کری ہوئی ہے کہ جڑا بندہ بھی اس نی جغرافیائی حدود نے اندر بارہواں پنڈ کی ہے، ملک بوا تک جڑا بھی بندہ اس حدود اربعین نے دوران، حدود اربعین نے درمیان جڑا بندہ بھی دکان نا کرایہ دے رہیا، دکان رکھی تے بیٹھے آ، وہ بندہ تاجر ہے۔ پھر ایک شاپ نا ایک ہی ووٹ ہوسی۔ جس بندے نے ترے دکاناں یا چار دکاناں، وہ کیا کرے؟ ایک دکان پر اپنا ووٹ درج کرائے، دوئی دکان پر کسے بھائی نے ووٹ درج کرایا، تری دکان پر کسے بھتریے نے ووٹ درج کرائی گھنے، وہ ایک ہی ووٹ پائی سکنا ہے۔ اس طرح نے سارے ابہام اساں دور کیتے تے اساں اس پر عمل کرنا۔ لیکن وہ ایک ایسا طریقہ کار اختیار کیتا، جس طریقہ کار نال اساں کی شدید اختلاف ہے کہ رکنیت سازی میں تبدیلی بنی۔ ٹھیک ہے، پھر اساں شاپ ٹو شاپ گئی تے ووٹر لسٹ تیار کیتی ہے۔ تے اسے طرح دیگر بھی جڑے امیدوار ہیں، انہاں کی اگر ووٹر لسٹ پر کوئی ابہام ہے، تو انہاں کی شاپ ٹو شاپ گئی تے پورے بازار اندر کر کے انہاں کی چیک کرنا چاہیے، تو اس کی اوکے کرنا چاہیے کہ ووٹر لسٹ اوکے ہے۔ جبکہ انہاں کا طریقہ کار اختیار کیتا کہ ایک شاپ پر جاؤ، ایک دکان پر جاؤ، ہن بھی دسو کہ اس دکان پر کہڑا سکینر لگے گا، ایک بندہ جانا لگے، اتھا کلیم کرنا پائی کہ ہماری دکان ہے، میں تصدیق بھی دو بندہ کو نہیں ہے، وہ بندہ تصدیق کر رہا ہے، انہاں نے نام لکھنا تے سائن کرنا ہے۔ جس بندے نے نام لکھے سائن کر کے حوالہ کرنا پیا، وہ بندہ اس کی ممبر تصور کری دیا، وہ بندہ اس کی رکنیت چ جاری کری دیا۔ کہ کس طرح ممکن ہوسی کہ اسے ہی دکان نا دو ووٹ بننے واسطے ایک ووٹ لگا جانا یا وہ اسے دکان نا نام لکھی، وہ بھی انہاں کے فارم جانا یا تو انہاں نے کمپیوٹر سے ایکسپٹ نہیں کرنا۔ یعنی وہ کس طرح دکان پر بیٹھے ہوئے رکنیت سازی جاری کری دیں۔ پھر سب تو بڑی گل یہ ہے کہ چکسواری نے اندر اس ویلے دو پریس کلب موجود ہیں۔ جس بھی پریس کلب نی نمائندگی کنی ہے، جس بھی پریس کلب نی رکنیت کنی ہے، اس پریس کلب بھی، وہ پریس کلب رکنیت جاری کرنا، موجودہ عہدیدار یا موجودہ جڑی باڈی منتخب ہونی ہے، وہ جاری کرنی ہے یا کوئی تھرڈ بندہ بیٹھے ہوئے جاری کرنا ہے۔ آزاد پریس کلب نی رکنیت کننے واسطے آزاد پریس کلب جانا پیسی، چکسواری پریس کلب نی رکنیت کننے واسطے چکسواری پریس کلب جانا پیسی۔ اے انجمن تاجراں نا باضابطہ دفتر موجود ہے، جڑا 2 سال تو موجود ہے۔ یہ دفتر نہ کوئی شکور نا ہوئے، نہ کوئی جان نا ہوئے، نہ میرا ہوئے۔ جڑا بندہ بھی انجمن اس بازار میں تاجر، جڑا بندے کی بھی منتخب کرسن، وہ بندہ اس دفتر کا مالک ہے، وہ بندہ اس دفتر کی استعمال کری سکنا ہے۔ تے رکنیت سازی جاری کرنا، بالفرض اگر جاری ہوئی بھی گئی ہے، فرض گل ہے، اس کی تک نہیں بننی ہے، اگر جاری بالفرض کرنی بھی ہے تو وہ جاری اس کرنی ہے، منتخب صدر کرنی ہے۔ یہ تھرڈ بندے کی کیا اختیار ہے اس ورنہ؟ اے لب لباب ہے، یہ شارٹ جے الفاظ ہیں۔ مزید تساں کوئی سوالات جڑے بھی کرنے چاہنے ہو اس حوالے نال، وہ بھی تساں اساں کی بریف کر سکتے۔ سر جی، اک ماڑا سوال ہے کہ سب تو پہلے گل یہ ہے کہ چکسواری وچ انجمن تاجراں نے کوئی پہلے الیکشن نہیں ہوئے۔ دوسرے علاقے وچ بھی انجمن تاجراں نے اس تو پہلے جڑے الیکشن ہونے ہیں، وہ باضابطہ طور پر حکومتی سطح پر یا انتظامیہ کرانی ہے۔ لیکن اتھے جڑا ابہام پیدا کیتا جا رہا ہے، اس کو کیا سمجھے، کیوں جا رہا ہے؟ پہلے گل ہے جو رکنیت سازی سو دسی ہے، 50 روپے نے فارم میں کوئی جواب نہیں ملنا۔ لیکن اس کو کیا سمجھے کہ یہ ابہام کیوں پیدا کیتا جا رہا ہے؟ تساں خود سیانے بندے ہو جی، سارے معاملات کی زمینی حقائق کی بہتر سمجھنے ہو کہ زمینی طور پر چکسواری نے اندر کیا ہو گیا۔ اساں حتی الامکان کوشش کیتی ہے اس ویلے تک، دسمبر تو کنی تے اس ویلے تک مختلف لوگ خیالات اظہار کری رہے ہیں، مختلف رپورٹاں لائی رہے ہیں، مختلف مبین کری رہے ہیں، اے ہوئی گیا، او ہوئی گیا۔ اساں اس ویلے تک ذمہ داری نا مظاہرہ کرنے ہوئے ہاں، انتشار تو بچے ہوئے ہاں، کوئی بھی غیر قانونی، غیر آئینی، غیر اخلاقی کام نہیں کیتا۔ اساں آئینی مدت اپنی پوری ہونے تو پہلے، انجمن تاجراں نی 2 سالہ آئینی مدت پوری ہونے تو پہلے اساں اپنی اجلاس بلایا۔ اجلاس بلائی تے اساں یہ ڈیسائیڈ کیتا کہ اساں کیا کرساں کہ الیکشن پروسیس اس انداز چلاساں۔ دوئی اساں میٹنگ کیتی ہے نفیس مارکیٹ کی چھت پر۔ اساں ٹریڈ نے عہدیدار ایسے چکسواری بازار نے 22، 24 جڑے ٹریڈ بنتے ہیں، مختلف شعبیاں نے جڑی اپنا اجتماع ہے۔ انہاں ٹریڈ نے عہدیداراں کی اساں بلایا، اتھے بھی ساڑا موقف یہ سی کہ تمام ٹریڈ والے کیا کرو کہ اپنی اپنی ٹریڈ نی درستی کرو، اپنی اپنی ٹریڈ نی دکاناں ختم ہوئی گئیاں، دکاناں نویاں بنیاں، انہاں اندراج کرو، اس کے بعد اپنے ٹریڈ والے کولوں دوبارہ اعتماد کرو۔ اگر تساں اعتماد کرنے تو بہت اچھی گل ہے، اگر اعتماد نہیں کرنے تو ٹریڈ بائی الیکشن ہوسن۔ اساں فرسٹ آف آل ساڑا موقف یہ سی کہ الیکشن ٹریڈ بائی ہونی چاہیے، کیونکہ اساں 2 سال پہلے اساں کی قیادت اسے طرح سونپی گئی سی۔ مختلف بازار کی مختلف ٹریڈاں تقسیم کیتا گیا سی، ہر ٹریڈ والا بندہ اپنی ٹریڈ کی بہتر نمائندگی کری سکنا ہے۔ جیولرز اپنی ٹریڈ کی بہتر نمائندگی کری سکنے، درزی اپنی ٹریڈ کی بہتر نمائندگی کری سکنے، سبزی والے اپنی ٹریڈ کی بہتر نمائندگی کری سکنے۔ اساں بازار کی 22، 24 ٹریڈ اندر انہاں ٹریڈ والے کیا کیتا سی کہ سوائے ایک ٹریڈ تو باقی سارے ٹریڈاں نے جڑے عہدیدار سن، وہ افہام و تفہیم نال طے پائی گئے سن پہلی دفعہ۔ صرف دتیے نے الیکشن ہوئے سن، 160 ووٹ سی، اس وچ الیکشن آئی گیا، اطلاع آئی گیا، الیکشن ہویا، جی نتائج نے آخری فیصلہ۔ اور اس ویلے 22، 24 کے اندر عہدیدار منتخب ہوئی گئے، صدر، سول صدر، جنرل سیکرٹری، تے ایک ساڑی مشاورتی کونسل بنی گئی، ساڑی ایک اسمبلی بنی۔ انہاں بندیاں کی منتخب کیتا، مشترکہ طور پر اپنا اگے مرکزی صدر پورے وزارت کا منتخب کیتا۔ اساں نے اس دفعہ بھی یہ مرضی سی کہ یہ طریقہ کار آسان ہے، یہ طریقہ کار مطلب ہے کہ آسان بھی ہے تے بہتر بھی ہے بازار واسطے۔ لیکن اختلاف کی ختم کرنے واسطے، انتشار کی ختم کرنے واسطے گورنمنٹ طرفوں بار بار یہ اعلان ہوئی رہیا سی سوشل میڈیا پر، بار بار یہ خبراں لگی رہی سی، نہیں جی، ون شاپ ون ووٹ ہوسی، ون شاپ ون ووٹ ہوسی۔ اساں پھر اپنے آئین نے اندر یہ ترمیم کیتی، آئین نے اندر اساں اس لحاظ نال لاہوری آئین کی لکھیا کہ چلو ٹھیک ہے جی۔ تے پہلے اساں طریقہ کار سی کہ پہلے ٹریڈ نے الیکشن ہوسن، پھر مرکزی خصوصی باڈی منتخب ہوسی۔ چلو اساں اس طرح کرنے ہیں کہ پہلے مرکزی باڈی منتخب کری دینے ہیں، ون ووٹ ون شاپ۔ اس تو بعد اساں کیا کرساں کہ اساں ٹریڈ وی بناساں، یعنی ٹریڈ وی اساں قائم رکھنا، ٹریڈ وی پوری کرنے۔ اساں انہاں نی اڑی پوری کرنے واسطے، انہاں نا اعتراض ختم کرنے واسطے اساں کیا کیتا کہ ٹریڈ وائز الیکشن ختم کرنے، اساں ایک ٹھیک ہے جی، ون شاپ ون ووٹ بنائی۔ اس تو بعد تساں بخوبی جاننے ہو کہ چکسواری نے اندر دو تاجراں حصہ کٹیاں سن، چاہے کاغذی اعتبار نال یا حقیقی اعتبار نال، اس طرح کیا سی۔ اساں انہاں دوواں نے، انہاں نے رضامندی نال ترے ترے بندے اساں منتخب کیتے۔ انہاں جس ممبران الیکشن کمیشن منتخب کیتا۔ اس تو بعد اس علاقے نے جڑے میئر ہیں، فادر آف سٹی ہیں، جنہاں نے خود انہاں نے لفظ دتا یا خود انہاں لفظ بیان کیتا، تو ذرا حقیقت بھی شاید یہی ہوسی، فادر آف سٹی ہیں، چیئرمین صاحب، اساں انہاں کی چیف الیکشن کمشنر نامزد کیتا یا اس کی تجویز پیش کیتی۔ نال شکور صاحب کی گل آخی ہے کہ اساں انہاں پر رضامندی بھی کیتی ہے، اساں انہاں نال گل بات بھی کیتی ہے، تو اس نے رضامندی نا اظہار کیتا ہے۔ یہ اساں انہاں تک تجویز پہنچائی کہ تساں جس ممبران الیکشن کمیشن منتخب کرنے پے ہاں، چیئرمین صاحب جڑے انہاں کی اساں تجویز کرنے پے ہاں، یا اساں ساڈی یہ مطلب ہے کہ تجویز ہے کہ انہاں کی ساڈا کوئی چیف چلو، انہیں یہ دسو کہ تساں جڑے آئین منتخب کیتا ہے یا جڑی ووٹر لسٹ بنائی ہے، کیا انہاں یہ الیکشن کمیٹی جڑی ہے تسلیم کیتی ہے سارا؟ بالکل۔ اور اس نے جڑا الیکشن کرانے کا طریقہ کار ہے، وہ بھی درج ہے؟ بالکل درج ہے۔ تو پھر اس نے کیوں نہیں کرائی؟ اساں بیان کے شروع ہی کیتی ہے کہ 12 جنوری کی، 12 تاریخ کی ڈڈیال میٹنگ ہوئی ہے، اس کے اندر جس طرح اساں ممبران الیکشن کمیشن منتخب کیتے نا، اس دن ہی اساں انہاں کی ووٹر لسٹ مہیا کیتی۔ اس موقع پر انہاں بڑی تعریف کیتی ساڈی۔ اس دن ہی اساں انہاں کی عبوری آئین مہیا کیتا۔ نال ہی ریکویسٹ کیتی کہ انہاں کی فل فورس کیا کیتا جائے، عبوری آئین بھی نظر ماری جائے، اس کے بعد ووٹر لسٹ کی شائع کیتا جائے۔ شائع کرنے کے بعد اس کے اندر جڑے بھی نقائص ہیں، جڑی بھی کوئی ووٹر اعتراض ہویا یا ووٹر اعتراض ہویا، وہ کری الیکشن پروسیس سٹارٹ کیتا۔ انہاں 19 تاریخ، 7 دن دے وقفے تو بعد 19 تاریخ انہاں کیا کیتا، ایک نواں اعلامیہ جاری کری چھوڑیا، نواں حکم نامہ جاری کیتا، جڑا ساڈی سمجھ چ نہیں اچھنا۔ بازار نے اکثر دکانداراں سمجھ چ نہیں اچھنا، اکثریت مطلب ہے کہ اس چیز کی مخالف ہے کہ رکنیت ساڈی نے کیا مطلب ہے۔ کوئی جواب نہیں۔ دکانداراں یہ بھی گل آخی ہے کہ اساں 50، 50 سال ہوئی گئے، نسلاں ہوئی گئیاں اس بازار نے اندر، پیو دادے تو اساں کاروبار کرنے آئے ہاں، تو ہن اساں اپنی دکانداری نہیں یا تاجر ہونے کی تصدیق اساں دکانداراں کو کیساں؟ یہ تک سوالات ہیں۔ ہن یہ سوال ہے سر تساں کولوں کہ اس وقت تک تساں چونکہ ایک میٹنگ جاری سی، اے جڑا تساں نی الیکشن کمیشن بنیا سی چھ افراد نا، اس نا ہن حتمی فیصلہ کیا ہے، انہاں تساں کی کیا جواب دیتا؟ اس نے پر اساں وقتی والے کوئی کچھ نہ کرنے، ایک میٹنگ ریسنٹلی ختم ہوئی ہے، تے جب تک انہاں نے طرفوں کوئی باضابطہ اعلان نہیں ہونا، چاہے وہ تحریری صورت جو ہے یا ویڈیو صورت جو ہے، جب تک وہ خود اس نا باضابطہ اعلان نہیں کرنے، کیونکہ ممبران الیکشن کمیشن نے عمل بھی نہیں سکتے۔ انہاں نے شاید یہ کہ دو بندے حاضر سن، انہاں آپس میں مشاورت کرنی ہوسی، اس کے بعد جب تک وہ اپنی طرفوں کوئی اعلان نہیں کرنے، تب تک اساں اس کے اوپر کوئی رائے نہ دینے کہ کیا ہوا تے کیا نہیں ہوا۔ شہزاد عزیز صاحب، تساں پہلے جنہاں خدشات نال خوفناک اظہار کیتا سی، اس تو بعد الیکشن کمیٹی ممبران انہاں اعلامیہ جاری کیتا۔ اس تو بعد چوہدری صاحب باقاعدہ اپنی الیکشن مہم نا آغاز کیتا۔ یہی بات ہے جی۔ اگر تساں اس پراسیس کی نہیں سی منا تو تساں اس حوالے نال اپنے خدشات اور ساتھ برقرار رکھنے سی اور تساں اپنا مطالبہ رکھنا سی اور الیکشن کرنا سی بائیکاٹ، ٹھیک ہے؟ لیکن تھوڑی تاخیر ہوئی گیا، ہلے دیر آئے درست آئے۔ ہن تساں وہ جو رکنیت فارم ہے یا پراسیس ہے، وہ اس کی نہ منے۔ اور تساں کیا چاہنے ہو کس طرح ہونا چاہیے، جس طرح تساں بنائی اس نے مطابق، یا انجمن تاجراں جڑی قیادت ہے سنی، اس نے مطابق ہونا چاہیے۔ میں گزارش کری چکیا پہلے بھی کہ سٹل مذاکرات چل رہے، چند مذاکرات نے باقاعدہ تاریخاں تے دیہاڑے تک میں نوٹ کیتے، لکھے کہ انہاں نال مذاکرات چل رہے۔ مطلب پہلے دن جس دن وہ بنے، اساں انہاں نے ووٹر لسٹ انہاں نے بارے کیتا، جڑا ایک طریقہ کار دنیا اندر چلنا پیا۔ اس تو بعد 19 تاریخ انہاں ووٹر اپنا رکنیت فارم دی گل کیتی، اساں انہاں کی ملے ہاں، نیکسٹ انہاں کی ملے ہاں، انہاں کی اپنے تحفظات کو آگاہ کیتا۔ اساں نی فیس بک پوسٹ بھی اس نی گواہ ہے، شاہد ہے کہ اساں اس نی فیس بک نے ذریعے بھی مشورے کیتا، بلکہ اساں اس نے آخری لفظ یہ لکھیا کہ تاجر فی الوقت اس رکنیت سازی دے عمل نا حصہ نہ بنن جب تک کوئی حتمی فیصلہ ہونا، ٹھیک ہے۔ اس تو بعد پھر انہاں کیا کیتا کہ اساں کی جمعے دے دن 3 تاریخ اساں انہاں کی بلایا اپنے اگلے فیصلے واسطے کہ انہاں نا فیصلہ انہاں سائن کری تے اساں کی عبوری آئین سائن کری تے اساں کی ووٹر لسٹ مہیا کیتی۔ نال اس گل پر دعائے خیر ہوئی، ناں وی ذکر کری چکے ہیں حاجی شفیق الرحمان صاحب، انہاں دعائے خیر فرمائی، سارے نی موجودگی وچ اس گل پر اتفاق ہویا کہ ووٹر لسٹ وی تساں کی مہیا کرنے آں، عبوری آئین وی مہیا کرنے آں، اس ووٹر لسٹ وی چیک کرو، روٹین سازی نے پروسیس کی وی سٹارٹ رہن دیو، جیہڑا کہ نہ اس کی رہن دیو۔ ٹھیک ہے، اساں کیا کرساں کہ جس ویلے ٹائم پورا ہوسی 30 تاریخ، اساں 30 تاریخ انہاں دوواں لسٹاں نا موازنہ کری تے ایک بہتر لسٹ کرساں، تاکہ کسے وی تاجر نوں اعتراض نہ ہوئے کہ ماڑا ووٹ درج نہیں ہویا یا کوئی بندہ فیک ووٹ بائی گیا۔ اساں اس پروسیس وچ رہے ہاں۔ 23 تاریخ گل طے ہوئی ہے، 24 تاریخ انہاں نی پریس کانفرنس ہوئی ہے، او اس نے ٹوٹلی کری دیا گجرات۔ اساں دوبارہ انہاں کول گئے ہاں، بار بار انہاں کول گئے ہاں۔ گل بعد پھر انہاں کی کر دتا، میرا اپنی احتجاج ریکارڈ کرایا، بھی دسیا۔ بعد سے تری گل طے ہوئی، دو گلاں تے ہوئی گئیاں، تری گل یہ طے ہوئی کہ تھرڈ بندے کی، غیر جانبدار بندے کی، سرکاری یا پرائیویٹ سے بندے کی ڈیوٹی لائی جائے، او بندہ اپنے تائیں، او پورے بازار نی شاپ ٹو شاپ، دکانداراں کی تکلیف دینے نی، دکانداراں کی جانے نی کوئی ضرورت نہیں ہے۔ او ہر شاپ پر جاسی، بندہ وہ لسٹ تیار کرسی، وہ لسٹ پوری فائنل ہوسی، فائنل ہونے کے بعد وہ لسٹ شائع کیتی جاسی۔ اس لسٹ پر بھی کسی بندے کی اعتراض ہوسی، وہ بندہ اچھی طرح اپنا اعتراض باضابطہ طریقے نال بیان کرسی کہ یہ ووٹ غلط ہے، یہ ووٹ غلط نہیں ہوتا۔ لیکن کسے ایک گلا پر بھی عمل درآمد نہ ہو سکیا۔ بدقسمتی نال یہ گل بانا کہ کسے ایک گلا پر بھی عمل درآمد نہ ہو سکیا۔ اے تحریری پرسوں تمام۔ استاد جی، ماڑے دو نکے سوال ہاں۔ ایک، الیکشن کمیشن کسے صدارتی امیدوار ماڑے ووٹ نہیں منگی سکنا۔ دوا سوال ہے کہ صدر صاحب اجے کسے بندے صدارتی مانیاں، الیکشن مانیاں پیپر نہیں جمع کرائے، انہیں سابق امیدوار کسا لکھنے ہو؟ یہ دو سوال ہیں یا دو تھوڑے اعلان ہیں؟ دو اعلان ہی، دو سوال میں کرنا پیا، تھوڑی بریفنگ۔ پہلا سوال، یہ پہلا سوال جڑا ایک پوائنٹ ہے، وہ بڑا اچھا، بڑا ویلڈ ہے۔ ساڑے تک ایسیاں مصدقہ اطلاعات موجود ہیں، مصدقہ اطلاعات موجود ہیں۔ بطور ثبوت بھی اساں پیش کر سکنے ہیں، بہت ضرورت ہے کہ چند ممبران اسمبلی، چند اراکین الیکشن کمیشن، سارے نہیں، انہاں وچوں چند بندے کری رہے ہیں کہ الیکشن کمیشن نے ممبر بھی ہے، ادھر اپنے پسندیدہ صدارتی امیدوار نی انتخابی مہم بھی انہاں چلائی ہے۔ اساں اس معاملے کو بھی اساں ممبران الیکشن کمیشن کی باضابطہ آگاہ کری چکے ہیں۔ پہلی چیز، جڑی گل نہیں ہونی چاہیے، دنیا پوری نے اندر قانون آئین نے تحت اخلاقی بنیاداں پر بھی کیا ہونا، جڑے اراکین الیکشن کمیشن ہونا، انہاں کی غیر جانبدار ہونا پڑنا ہے۔ انہاں نا مکمل فوکس اس گلا پر ہونا چاہیے کہ الیکشن شفاف وین، غیر جانبدار وین تے منصفانہ وین۔ ٹھیک ہے، ساتھیاں تو اچھا پوائنٹ دسیا، ساتھی لگائی واسطے میں گزارش کرنا پیا کہ جس طرح آزاد کشمیر تے پاکستان اندر ہونا، پاکستان اندر یہ ہونا کہ الیکشن تو چند ماہ قبل نگران حکومت قائم کی جانی ہے۔ آزاد کشمیر اندر ایسا پروسیس نہیں ہونا۔ آزاد کشمیر کے اندر جڑی حکومت موجود ہے، وہ یہ الیکشن کمیشن تعین کرنی ہے، وہ یہ الیکشن پروسیس کرنی ہے۔ صرف کیا ہونا کہ دوران الیکشن انہاں کولوں اختیارات یا فنڈ وغیرہ وہ روکی گئے۔ اسی طرح ساڑا یہ موقف ہے، یا اصولی موقف ہے، قانونی موقف ہے کہ جب تک الیکشن ہونے، جس دن الیکشن ہوسی، اس دن چوہدری شکور صاحب نی صدارت ختم ہوسی، اگر تاجراں نے اعتماد نہ کیتا تے۔ جب تک الیکشن ہونے، جب تک الیکشن نا پروسیس جاری ہے، تب تک چوہدری شکور صاحب تے انہاں نی کابینہ اپنی جگہ موجود ہے، تے صدر موجود ہے، سابق نہیں ہے۔ برائے مہربانی تمام ساتھیاں کے، سوشل میڈیا کے ساتھیاں کے بھی، ساتھیاں کی گزارش ہے کہ اس قانونی یا آئینی نقطہ ہے، اس کی مد نظر رکھی جائے، سابق صدر نہ لکھا جائے، کہ یہ صدر موجود ہے اپنی جگہ۔ جزاک اللہ خیر۔ تھینک یو۔ دیگر جی کچھ بات؟ سب تو پہلے تے میں صاحب کی خراج تحسین پیش کرنا کہ اپنا انہاں آئینی مدت مکمل ہونے کے باوجود الیکشن انتخاب کیتا، اس پہلے ایسی روایت قائم نہیں سی۔ پہلا تو ہمارا ایک سوال ہے کہ 2 سال شکور صاحب کی کابینہ رہی ہے، اس دوران آئین کیوں نہیں مکمل بنایا گیا؟ بہت اچھا سوال ہے۔ دوسرا سوال یہ ہے کہ جڑا 23 جنوری بروز جمعہ وائی سینٹر میں جاری کردہ فیصلے کے مطابق عبوری فہرست ووٹر لسٹ اور رکنیت فارم کو بعد از جانچ پڑتال یکجا کر کے اپنی ووٹر لسٹ بنائی جائے گی۔ اس کی تھوڑی وضاحت کرو کہ جس بندے فارم نہیں جمع کرانا، اس کا نام لسٹ ہے جسی یا اس کا نام نہیں چھپے گا۔ پہلے سب دوئی گل جواب دینا ہے کہ اس نے یہ لکھی ہوئی ہے کہ فیصلہ کے مطابق فراہم کردہ عبوری ووٹر فہرست، عبوری ووٹر فہرست جو اساں تقریباً اس نے میں وہ تیار کی ہے، بطور سیکرٹری اطلاعات اپنی رضامندی نال تیار کی ہے۔ میں اس نے اندر 99.9% حلف دے سکنا کہ اساں ایمانداری نال کوئی دکان چھوڑی نہیں، کوئی دکان ناجائز نہیں لکھی۔ ٹھیک ہے، پہلی تو گل ہے تقریباً 99.9% دکاندار اس ووٹر لسٹ وچ موجود ہیں۔ یہ لکھیا ہے فراہم کردہ عبوری ووٹر فہرست اور رکنیت فارم۔ جڑا بندہ رکنیت فارم نہیں گھننا، وہ ووٹر فہرست وچ موجود ہے نا۔ دوواں نی جانچ پڑتال ہوسی، دوواں نا موازنہ کیتا جاسی۔ ٹھیک ہے، جڑے بندے، جس بندے کول فارم آیا ہوا ہے لیکن ووٹر لسٹ وچ نام کوئی نہیں ہے، تو نام ووٹر لسٹ پایا جاسی۔ یعنی ووٹر لسٹ فائنل کیتی جاسی۔ اینڈ آف دی ڈے یہ نہیں ہونا کہ الیکشن میں تھوڑا ہے، فارم کر کے اساں فارم تک تک ووٹ پایا جاسی۔ اینڈ آف دی ڈے کیا ہونا ہے کہ لسٹ ہونی ہے، لسٹ کی تک بندہ کیا کرنا ہے، ووٹ کٹھی کرنا ہے، ووٹ بننا، ووٹ سی بنا ہے۔ یہ چیز، یہ غلط ہے اسی کہ یہ عبوری ووٹر فہرست اس کی تکی کرو، تمام جڑے امیدوار محترم انہاں بلائے سن، انہاں کی انفارم کیتی ہے کہ اس کی سوچا کرو، اس نے اندر جڑے نقائص ہیں، جڑی کمی بیشی ہے، اس کو بھی اساں کی ادا کرو۔ اس تو بعد رکنیت سازی والا پروسیس بھی جاری رہن دیو، جڑا کہ نہ وہ کنا ہے، ٹھیک ہے، کوئی پابندی نہیں ہے کہ سارے ہی گھنن۔ جیڑا گھننا اس کی گھنن دیو، او وی اس فارم نے مطابق یا رکنیت فارماں نے مطابق لسٹ تیار کرسن۔ اساں انہاں لسٹاں نا موازنہ کرساں، موازنہ کرساں، ایک حتمی لسٹ تیار کرساں، جس کے اندر کوئی نقص نہیں ہون لگا۔ ایہہ گل تاں ہوئی سی۔ دوئی گل جیڑی تساں آئینی گل بائی ہے، انسان شعوری طور پر ارتقائی مراحل طے کرنا ہمیشہ۔ بچپن تو گھنی تے بڑھاپے تک انسان سکھنا ہے۔ بچپن وچ بچے نے کھیڈنا ہونا، جوانی ہونا، بڑھاپے چ ہونا، انسان سکھنا ہے۔ اسے طرح تساں وی اس گل تو آگاہ ہو کہ شاید چکسواری دی تاریخ نا ایک پہلا باضابطہ الیکشن ہے۔ 2 سال پہلے وی الیکشن ہوئے، لیکن اس نا پروسیس تھوڑا ڈفرنٹ سی۔ اس نے وچ کافی حد تک چیزاں جیڑیاں نا، او افہام و تفہیم نال حل ہوئی گئیاں۔ بے شک۔ ٹھیک ہے، الیکشن اگر ہویا سی تے صرف تاجراں، جیڑے ہن درزیاں، انہاں نا الیکشن ہویا سی، باقی ٹریڈراں نا الیکشن نہیں سی ہویا۔ میں وی اگر اسٹیٹ نی نمائندگی کری رہیا، انہاں وی ساتھیاں اپنا اعتماد نا اظہار کیتا سی۔ صدر صاحب وی اسٹیٹ نی نمائندگی کری رہے، انہاں نے ساتھیاں وی انہاں اپنے اعتماد نا اظہار کیتا سی۔ ٹھیک ہے، اس طرح اساں ارتقائی مراحل طے کری گئے ہاں۔ آہستہ آہستہ اساں سیاسی طور پر بازار نے اندر باشعور ہوئی رہے ہاں یا جمہوری پروسیس کی اساں تسلیم کری رہے ہاں۔ تے 2 سال دے دوران ساڑے درمیان، کابینہ دے درمیان، کیونکہ او کابینہ بنتی سی افہام و تفہیم نال، اس نے دوران کیا ہویا کہ اس کابینہ وچ ساڑا اختلاف چلنا رہیا۔ جنہیں تو تقریباً سارے ساتھی وی آگاہ، اختلاف چلنا رہیا، دیگر معاملات چلنے رہے، تے آئین نی تیاری تاں انتوا نا شکار رہی۔ لیکن ہن وی اساں جیڑا آئین تیار کیتا، اس کی وی اساں حتمی آئین نہ آخنے کہ ساڑی کوئی مدت پوری ہوئی سی، اساں اس کی عبوری آئین آخنے آں۔ اساں اس کی وی پینڈنگ کر رہے ہاں کہ اس کی تکو پڑھو، اس نے اندر جیڑی وی کوئی نقص ہے، جیڑی وی کوئی خامی ہے، او دور کرو۔ اگلی جیڑے الیکشن تو بعد جیڑی باڈی منتخب ہوسی، او باڈی اس کی حتمی منظوری دیسی تے او آئین اس تو بعد نافذ ہوئی سی۔ اچھا، دوسرا جی، ہن چلو ساری ہوئی گئی۔ مختصر الفاظ وچ جیڑی اج دی پریس کانفرنس دے اختتام پر کیا مطالبہ ہوا تساں نی طرف؟ ساڑا مطالبہ، اساں بیسیکلی مطالبہ کرنا سی، اساں ساتھیاں کی، کیونکہ بازار نے اندر بہت زیادہ ابہام پایا جانا ہے۔ تاجر بار بار سوال کرنا کہ رکنیت فارم گھننا، نہ گھننا، کدوں الیکشن ہوسن، کیا سسٹم ہوسی، کیا ہوئی رہیا، کیا نہیں ہوئی رہیا، ہر بندہ سوال کرنا ہے۔ تے تساں صحافی حضرات کی وی آگاہ کرنا سی اس معاملے تو کہ اے حقائق ہے، اس وقت تک 12 تاریخ تو تے 28 تاریخ تک اے پیش رفت ہوئی ہے۔ اج دی پریس کانفرنس نا مقصد وی ایہہ سی کہ تساں نے ذریعے، تساں نی وساطت نال اساں بازار نے تاجراں کی وی اے پیغام دینا، دیگر وی جیڑے لوگ ارد گرد تو باشعور لوگ جیڑے مطلب ہے کہ اس الیکشن وچ انٹرسٹ گھنن، انہاں تک وی اے پیغام پہنچانا کہ اے پیش رفت ہوئی ہے، حقائق کے مطابق اے چیزاں ہوئی ہیں۔ پھر اس نے وی اساں آخر پر جیڑیاں ترے گلاں لکھیاں، اساں انہاں تریاں گلاں پر وی اتفاق کرنے آں۔ فرسٹ آف آل جیڑی پہلی گل ہے کہ جیڑی ووٹر لسٹ فراہم کیتی گئی ہے، اس کی شائع کرو، اس مطابق اس کی درستی کری، جیڑی اس کمی بیشی ہے، جیڑی کوئی روپیہ چھوڑ جیڑی اس میں کمی بیشی ہے، وہ دور کری کے اس کی فائنل کرو۔ اگر بالفرض وہ نہیں، تو دوئی جیڑی گل ساڑی طے ہوئی ہے، جس پر خیر ہوئی ہے، اس نے پر آئی جاؤ۔ وہ بھی نہیں، پھر تری گل جیڑی طے ہوئی ہے کہ کسے تھرڈ بندے نی ڈیوٹی لاؤ، وہ بندہ شاپ ٹو شاپ ووٹر لسٹ تیار کرے، اس ووٹر لسٹ کی تکی گھنو، ٹھیک ہے، وہ بھی نہیں۔ اساں اس نے اینڈ پر جیڑا لکھیا سی کہ بیسیکلی اساں ایک لیٹر لکھیا سی، اس کی لیٹر لکھیا سی اساں اراکین الیکشن کمیشن کی کہ برائے مہربانی اے ساڑے تحفظات ہن، اے ابہام پائی جانے، ٹھیک ہے، اس طرح الیکشن نا پروسیس اس نا شکار ہے، کتنے دن ہوئی گئے، حالے جی اساں ووٹر لسٹ وی تیار نہ کری سکے۔ اساں اس پہلی سیڑھی تو پھسے ہوئے ہاں، پہلی سیڑھی تو اساں رکے ہوئے ہاں۔ برائے مہربانی موجودہ جیڑے صدر ہن یا موجودہ جیڑے عہدیدار ہن، مرکزی تاجراں نے، انہاں نال بیٹھک نا اہتمام کیتا جائے، اساں کی موقع دتا جائے، اساں نال میٹنگ کیتی جائے، ٹھیک ہے۔ تے جیڑا کل باضابطہ اساں انہاں کی او لیٹر دئی چکے ہیں، لیکن انہاں اساں نال باضابطہ کوئی سیٹنگ وغیرہ نہیں کیتی، جس کی وجہ تو اساں آکھیا کہ چلو صحافیاں کی بھی یا دیگر عوام کی بھی آگاہی ہونی چاہیے کہ الیکشن پروسیس کتھے پہنچیا یا کیا پیش رفت ہوئی۔ یہ تو گل ہوئی ہے، تساں جناب ترے تجویزاں پیش کیتیاں۔ اگر یہ ترے تجویزاں ہی او تساں نے تحفظات دور نہیں کرنے، پھر تساں کیا کرو؟ یہ تو پھر بعد کی گل ہے نا، دسیا۔ باقی اساں مطلب ہے کہ ساڑی اس جو پہلی باضابطہ اساں میڈیا کے سامنے آئے ہیں، پہلی دفعہ اساں کیتا، 2 مہینے کی اس دسیا کہ دسمبر شروع ہویا تو یہ گلاں شروع ہوئیاں۔ اساں اس پر نہایت ہی خاموشی رکھی تے نہایت ہی ذمہ داری مظاہرہ کیتا۔ کوئی سوشل میڈیا پر اساں اس طرح گل نہیں کیتی، بار بار یہ نہ لائی۔ پھر دوئی گل، تساں سارے ماشاءاللہ پڑھے لکھے، سمجھدار، باشعور بندے ہو۔ الیکشن پروسیس کی تساں 2004 باری ووٹ پائی رہے ہو۔ ویسا ماڑی گل سنیا ذرا، ظفر صاحب، اتھے یہ بھی گل چلی کہ شورا بنائی جائے، الیکشن بھی کرائی جان تے شورا بھی بنائی جان۔ جبکہ تساں بھی اپنی گل کو گاؤ کہ شورائی نظام حکومت ہی ہو رہا ہے، جمہوری نظام حکومت ہی ہو رہا ہے۔ شورائی نظام حکومت وچ ووٹ نی تصور ہی کونی، تے جمہوری نظام حکومت وچ شورا نی تصور ہی کونی۔ ٹھیک ہے، یہ بھی بہت بڑا پروپیگنڈا کیتا گیا، بہت بڑا پروپیگنڈا کیتا گیا، چند معتبر بندیاں نے ناں استعمال کیتا گیا، انہاں کی بار بار کیوں کیتا گیا، بار بار کیوں کیتا گیا، انہاں نے بھی شاید اناڑ مسئلہ بنایا گیا۔ اساں یہ گل آخنے آں، یہ اساں دنیا نے اندر آمریت بھی ہے، بادشاہت بھی ہے، جمہوریت بھی ہے، شورائی نظام بھی رہیا ہوسی، لیکن دنیا نے اندر جڑی پریکٹس ہونی پئی مختلف ملکاں نے اندر، تے اس ویلے سب تو جڑا بہتر ایک نظام حکومت ہے، وہ جمہوری نظام حکومت ہے۔ جمہوری نظام حکومت کی اساں مننے آں، تسلیم کرنے آں، ساڑے ملک کی، ساڑے رہنے آں، اساں اتھے بھی جمہوری نظام حکومت ہے۔ کمی بیشی اس اندر بھی موجود ہے، لیکن دیگر انتظامیہ حکومتاں کولوں کہ انتظامیہ حکومت بہتر ہے۔ جو بھی انتظامیہ حکومت ہے، تاجراں کولوں پچھیا گیا ہے، ہر دکاندار کولوں پچھیا گیا ہے کہ توں کسی نمائندہ مننا ہے۔ اس کی مطلب ہے اختیار دتا ہے، اس کی ووٹ نا، ووٹ دیتی ہے، وہ اپنے نمائندہ منتخب کرے۔ ٹھیک ہے۔ شہزاد صاحب، تساں ماشاءاللہ بہت اچھی بریفنگ دتی اور اپنے خدشات کو اپنے بہترین انداز وچ بیان کیتا۔ تے آخری تساں جڑا پوائنٹ ہے کہ مرکزی انجمن تاجراں چکسواری کے ساتھ بیٹھک کا اہتمام کیا جائے۔ تساں بیٹھک کس نال کرنا چاہتے ہو؟ تاجر برادری نال یا الیکشن کمیٹی ممبران نال، کس نال کرنا؟ میں یہ جان سکتا ہوں کہ یہ سارا من و عن، الف تا یے، یہ اس خط نی کاپی ہے، جڑا خط اساں ممبران الیکشن کمیشن کی لکھیا۔ اساں نے جو خط دتا پاکستان جناب اراکین الیکشن کمیشن، اساں انہاں کی لکھیا، انہاں کی اساں ریکویسٹ کیتی ہے کہ ساڑے نال بیٹھک کرو۔ کہ بم پائے جانے نے، تاجر اپنے شکار نے، تاجر اندر مختلف قسم دیاں ہوئی دیاں نے، یہ الیکشن پروسیس کے اندر بے شمار جڑے نا، مطلب ہے کہ افراتفری نے ماحول بنتے آ، اساں کی صبح شام فون اچھنے نے، کس طرح اساں اپنی فارم کرنا، یا کس طرح الیکشن ہوسی، اس سلسلے نال اساں انہاں کی آکھیا کہ تاخیر بھی ہوئی ہے، کیونکہ تساں بھی دیکھو بازار نے الیکشن واسطے سب تو بہترین جو ماحول ہونا آیا، سب تو بہترین وقت ہونا آیا، وہ دسمبر تے جنوری نا آیا۔ یہ 2 مہینے قدرتی طور پر بازار نے اندر کاروباری سرگرمیاں تھوڑیاں سخت ہونیاں، اس دوران الیکشن ہوئی سکنا ہے۔ اگے ہن رمضان مہینہ بھی آئی رہیا، موسم بھی بہتر ہوئی رہیا، کاروباری سرگرمیاں دوبارہ تو شروع ہوئی سن، تو پھر الیکشن نا مطلب لیٹ کرنے کا کوئی مقصد نہیں ہے۔ اراکین الیکشن کمیشن منتخب ہوئی گئے، انہاں نے خطاب ہوئی گیا، کسے بندے کی ملاقات نہیں ہویا۔ اس طرح سال ہوئی گیا، سامنے آئی گیا، سامنے آئی گیا، وہ پروسیس کنٹرول ہو گیا۔ وہ رکنے نا یا اس کو ڈیلے کرنے نا کوئی مقصد نہیں ہے۔ اگر الیکشن کمیشن تساں نال بیٹھک کرنا چاہنا، تساں انہاں نال بیٹھک نہیں کرسو؟ کیوں نہیں کرساں؟ بالکل کرساں۔ ہر دم کرساں، صبح شام جس ویلے بھی کرساں، کرساں۔ مزید کوئی ساتھی مطلب کوئی گل ہے، کوئی سوال ہے، تے او بھی سوال کر سکتے ہیں۔ جزاک اللہ خیر۔